نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، چوتھا نام علی حیدری، پنجواں نعرہ نجف دوالی آپ سن نعرہ حیدری، پنج نعرے علی دے نام دے، پنج ختم قرآن دے۔ عزت دار مجمع، واجب الاحترام مجمع، میں امام حسین علیہ السلام دا گداگر اپنے بادشاہ دی گداگری واسطے حاضر خدمت، ایڈا وڈا لجپال، لازوال، با کمال، بے مثال ہے میرا حسین، جہاں دی جتی ہے جو رزق موجود ہے۔ تسا جیندے رہو، تسا سلامت رہو، تسا آباد تے شاد رہو، خالق کائنات بانی مجلس کو آباد تے شاد رکھے، خان صاحبان دا اے گھر آباد رہوے، انہاں دے بالاں دیاں اللہ زندگیاں دراز فرماوے، انہاں دے مرحومین دے اللہ درجات بلند فرماوے، مغیث مہدی سید مولانا کو صحت عطا فرماوے، جو بھی لوگ پریشان ہیں، بیمار ہیں، انہاں کو میرا اللہ زندگی اور صحت عطا فرما، اور انہاں دیاں میرا اللہ پریشانیاں دور فرما، اگر تکلیف نہ سمجھو، سونے سونے چہریاں نال سونی سونی صلوات۔ اچھا، میرے بھائی کو اللہ زندگی اور صحت عطا فرماوے، چاون صاحب کو مولا اس تکلیف تو نجات عطا فرماوے، مولا دے آزاد آرن پرانے، جی جی، انہاں دے بھائی پریشان ہیں، اللہ انہاں کو انہاں دی پریشانی دور فرماوے۔ سر جی، ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین، بڑی مہربانی، زندگی ہوئے۔ سر بڑا سونا استقبال کیتے ہوئے، تسا جیندے رہو، ہے بندگی کے دیس میں سب سے بڑا، سب سے بڑا حسین، کرتا رہا ہے اس کے لیے کیا سے کیا حسین، کرتا رہا ہے اس کے لیے۔ آج دی مجلس دی ابتدا میں پاک امام حسین علیہ السلام دیا چار سطرہ، کرتا رہا ہے اس کے لیے کیا سے کیا حسین، لبیک لوگ کہتے ہیں پروردگار کو، پروردگار کہتا ہے لبیک یا، ہاں تجھے حیدری۔ سر بڑی مہربانی، بڑی مہربانی، سارے بولو حیدری، بڑی مہربانی، تھوڑی اللہ زندگی دراز فرمائے۔ لبیک لوگ کہتے ہیں پروردگار کو، پروردگار کہتا ہے لبیک یا حسین۔ چلو میرا دل آ دے ملتان علیہ کو سرے کی سنواوا، توجہ ہے میرے بھائیوں، میرے چاچے پریشان تو نہیں ہوئے، سر بڑی مہربانی۔ یزید ہر ابتدا تو تلے، حسین ہر انتہا تو اتے، لالے یزید ہر ابتدا تو تلے، حسین ہر انتہا تو اتے، یزید فانی فنا تو تلے، حسین باقی بقا تو اتے۔ دو زنی میں بولے، جڑنی میں بولے نہیں، مطلب انہوں کو سرے کی سمجھ نہیں آتی، سارے کو نہیں آتی سرے کی، یہ تو میں پردہ کھڑا ہوں نا پشاور ہے، سر جی سرے کی ستان اچھ پردہ کھڑا، ملتان اچھ کھڑا پردہ۔ یزید فانی فنا تو تلے، حسین باقی بقا تو اتے، یزید دے ہتھ دعا دے منکر، حسین دے ہتھ دعا تو اتے۔
اجنبی میں کو میرے مطلب دیداد نہیں ملی. یزید دے ہاتھ دعا تے منکر، حسین دے ہاتھ دعا تو اتے، یزید تحت السرا تو تلے، حسین عرش علا تو اتے. ہر تجھے حیدری بڑی مہربان. یزید تحت السرا تو تلے، کیا خوش قسمت لوگ ہو، تساں تہاڈے لیڈر حسین ہے سر، تساں خوش قسمت لوگ ہو. او میری خوش قسمت قوم، او میری شیعہ قوم، او میری کائنات سب تو وکھری قوم، او میری سپیشل قوم. سنو تو سہی، یزید تحت السرا تو تلے، حسین عرش اولا تو اتے. سنی ذرا رمزیہ ستر ہے تو آکوں، سنی ذرا رمزیہ ستر ہے، جو این حق ہا او این رہ گئے. میں تیرا ضربان دے بعد ڈٹھے حسین اوے حسین رہ گئے. ہاتھ بلند کر کے حیدری آ جاؤ. اچھا کیڑی دیر کرنی، کسی دیاں دا گلدستہ بنائی کڑا. اچھا جناب، بڑیاں فرمائشاں. جی ہاں، تبدیلی ہے کہ کل پڑھیے، اج بال چپڑ سب بڑے بندے آتے، نکے نکے بال آتے ودن. چاچا تبدیلی جڑا قصیدہ میں سلیکٹ کیتا ہے پڑھن واسطے، جناب دی نظر جڑا قصیدہ کرنا، ان قصیدے تے میں پاک امام مڈے مولا میں کترے ایوارڈ دیتن. ہن تا بندہ جھوٹ ہی نہیں بول سکتا، نیٹ تے پکڑی ویندے. بولو، بندہ جھوٹ بول سکتے؟ بندہ نہیں بول سکتا. لہذا او ترے ایوارڈ جڑے قصیدے تے ملن میں وہ سنویں سا. جد ترے شعبان دی رات آ گئی، لے پئی تطہیر مسلے دے. اللہ جانے یار تسا کیڑے خیال ہے. جو سر جی، میں ترے شعبان دا قصیدہ جناب دی نظر چاہتا ہوں. جد ترے شعبان دی رات آ گئی، لے پئی تطہیر مسلے دے، اسلام کو پوری دی پوری مل گئی جاگیر مسلے دے. امام حسین دی عزت اچ بولے سو، امام حسین دی اما دی عزت اچ بولے سو، اللہ تو کو عزت عطا کرے سی. سر جی، میرے پاس لکھا ہے، اسلام کو پوری دی پوری مل گئی جاگیر مسلے تے، شبیر دا آمن کیا لکھاں، ہائے شبیر دا آمن کیا لکھاں. بس اتنا میں سرکار آدھا، شبیر دی ماں ہائی سجدے وچ جدا آئے شبیر مسلے. تجھے حیدری شبیر دی ماں آئی سجدے وچ جدا آئے شبیر. بولو تو صحیح، بولو تو صحیح. جدا آئے شبیر مسلے تے، گل مکی نہیں تے گل مکامنی بھی نہیں، اس تو اگو گل چل سی. ایکو صرف عقیدہ سمجھ سکے خان صاحب ساجد بھائی، ایکو صرف لالے عقیدہ ملتانہ لے ہوں سمجھ سکے. اے گہلی رب دے راز چہن، کیا بات حسین دے آمن دی، ہڈوے ماں تے پتر نماز چ. ہاتھ چ ہے نری بڑی مہربانی، جیندے رہو. میرے شہر دے بندے، میرے وطن دے بندے، دولت گیٹ دا میرے عیشی، ملتان میں جمعیا، ملتان میں پلیا، ملتان میں کو ذاکر بنایا. تہاڈی یہ بڑی مہربانی ہے، تسا میں کو برداشت کریں دے ہو، لیکن میں بھی تہاڈے واسطے بڑے بڑے تحفے گن کے آنا. جڑا میں قصیدہ پڑھدا پیا، میں پاک امام حسین علیہ السلام دی پاک اما دی پاک جھولی پڑھ سکتا.
او جھولی جیندے چ حسین جے بادشاہ دا نزول ہویا، او جھولی سیدہ دی جیندے وچ امام حسین علیہ السلام پلے۔ سر جی ہے اجازت، اللہ اللہ جھولی زہرا دی، اللہ میری بات، اللہ اللہ جھولی زہرا دی، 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 جھولی دے وچ ابن کرار ہے، امام حسین دی پاک اما دی پاک جھولی پیا پڑھدا، میرے پاس طریقہ ہے، میرا پہلا شعر میں پیا پڑھدا، ای جھولی دی خاطر اللہ نے کائنات بنائے، ای جھولی نسبت اللہ نے سادات بنائے، نہیں نہیں ہے ڈری، میں پڑھ سا لیکن تسا میری ایڈی بڑی سطر تے میرے کو وڈی داد کہہ نہیں دتی، اے دری میرے پاس طریقہ ہے، سر جی مہربانی ایک منٹ میرے پاس طریقہ ہے، میں آغوش طہارت پیا پڑھدا، او جھولی جنہ وچ بادشاہ دا نزول ہویا، میں پیا پڑھدا، ای جھولی دی خاطر اللہ نے کائنات بنائے، جھولی صدقہ دنیا لنگر کھاندے پئیے، ہاتھ اُچے حیدری، حیدری جیندے رہو، ای جھولی دا صدقہ دنیا، اے امام حسین علیہ السلام دی اما دی پاک جھولی دا صدقہ ہے، کوئی مننے نہ مننے تے گل حقیقت ہے، ول پیا پڑھدا، ای جھولی دا صدقہ دنیا قائم راندے پئیے، ای جھولی دا صدقہ دنیا لنگر کھاندے پئیے، ہر او بندہ جنت دا حقدار، ہر او بندہ جنت دا حقدار، ہر او بندہ جنت دا حقدار، جیڑا ای جھولی دا حبدار، نعرہ حیدری، جیندے رہو وسدے رہو تو سجیو، بھائی جی میرے حیران لالے ذرا میرے پاس لکھا ہے، میں ایک بھی شعر پڑھدا تسا میرے پاس لکھا ہے، اللہ پاک دی رحمت بڑھ گئی ہے جھولی زہرا دے، تے تطہیر دی آیت بڑھ گئی ہے جھولی زہرا دے، اللہ پاک دی رحمت بڑھ گئی ہے جھولی زہرا دے، تے تطہیر دی آیت بڑھ گئی ہے جھولی زہرا دے، ای جھولی دے اللہ میں ایسے شان ودھائے، دو اسلام دے بانی میری حسین دی جھولی آئے، آ تجھے حیدری، حیدری جاگ دے ہو، میرا قصیدہ پسند آتا پہ، دے
دل ٹھردا پے پل پیا پڑھدا ای جولی دے اللہ میرے ایسے شان ودائے ڈور سلام دے بانی میں دے سین دی جولی آئے دو عالم دی ملکہ میں دی سین دو عالم دی ملکہ میں دے سین دو عالم سن سن سین میڈی دا بچڑا سردار نعرہ حیدری خان صاحب حیدری جڑے چپو ہاتھ کھڑا کرو ارے چلو میں وسیم عباس ایک شعر پڑھنا بھائی جان آج کوئی آ کے نا میں دین دا ٹھیکیدار ہاں ملتان والے پلیز میرے پاس لکھا کوئی آ کے نا میں کلمے دا ٹھیکیدار تے ممبر تے بہ کے تے بڑیاں گلاں کرے میں وسیم عباس پڑھسا ایک شعر تے دنیا دی کوئی طاقت اٹھی کے میرا شعر جھٹلاوے چا مذاکری چھڑ دیاں گا اپنے گھر وعدہ پیا کرے نا اپنے لالے اچ وعدہ پیا کرے نا ٹیوشن پڑھا گنسا سکول کھول گنسا میں اے نہیں آ گیا میں ریڑھی لا لے سا ریڑھی میں تو لگدی نہیں میں پڑھ لکھا آدمی ہوں میں کوئی پڑھا لکھا کام کر سا کوئی بندہ کسے مکتبہ فکر دا بندہ اٹھی کے میری ستر جھٹ لاوے چھڑ دیاں گا ذاکری پیوڑا رے تو ذاکرہ میں پیا پڑھ دا میرے مولا دے خلاف بولن والا اے جھولی نہ ہون دی تیرا کلمہ عام نہ ہون دا اے جھولی نہ ہون تیرا کوئی اسلام نہ ہون دا تھوڑی مرضی ہاں تجھے حیدری امام حسین دی امہ دی جھولی ہے نا اے او جھولی ہے جتا حسین پلے میں پیا پڑھدا اے جھولی نہ ہوندی تیرا کلمہ عام نہ ہوندا اے جھولی نہ ہوندی تیرا کوئی سلام نہ ہوندا اے جھولی نہ ہوندی تے کو مندر ونجنا پوندا اے جھولی نہ ہوندی تے کو والد لبنا پوندا تجھے حیدری حیدری بولو سر جی بولو تو صحیح میرے نال حیدری آ تجھے نال حیدری اے جھولی نہ ہوندی تے کو مندر ونجنا پوندا اللہ وی ممنون اج تائیں جیندا اللہ وی ممنون جھولی دے وچ ایسا شاہکار او وسیم عباس جیو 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 وسیم عباس حیدری تو نعرہ کوئی نہیں مارا تو بالکل نہیں مارا اگلا نعرہ ضرور مارا ہے این تو وڈا شعر پڑھا سر جی امام حسین علیہ السلام دی عزت کھڑا پڑھدا جولی تو پاک بی بی دی ہے نیاز حسین میرے پاس لکھا دیکھو تو تہاڈی وجہ توں میں اتنی محنت نال پڑھسا اتنی محنت نال پڑھسا اس تو بڑے شعر اس مجلے سے اصل حقیقت کیا نہیں پڑھنی میرے پاس طریقہ ہے میں پیا پڑھدا این جھولی نے بھٹکیا لوگا کوئی انسان بنایا آسف علی سر جی میرے پاس طریقہ ہے میں حقیقت پیا پڑھدا میں سر تے قرآن رکھ کے پیا پڑھدا این جھولی نے بھٹکیا لوگا کوئی انسان بنایا این جھولی پھپھی والا رشتہ پاک کرایا ہاں تجھے حیدری
یزید بے شمار ہی نہیں ہویا دے بے شمار نہیں ہویا دے یزید پھپھی اور بھتری دے رشتے کو جائز کیتا حسین اس طاقت دا نا ہے حسین اس شرافت دا نا ہے حسین اس شریعت دا نا ہے جے این رشتے کو پاک کیتا اللہ دی قسم ہے میں پیا پڑھدا این جھولی نے بھٹکیاں کوئی انسان بنایا ای جھولی نے پھپھے والا رشتہ پاک کرایا اے جھولی نہ ہوندی فرض ادا نہ ہوندا اے جھولی نہ ہوندی کوئی بھی بھین پھرا نہ ہوندا حسینیات حسینیات یزیدیات حیدری زندگی ہوئے اے جھولی ہے اے باطل دی موت اے جھولی ہے اے باطل دی موت اے جھولی ہے ہلو ہلو تھوڑا جا پلیز کو ہلو ہلو اوکے اے جھولی ہے اے باطل دی موت اے جھولی ہے اے حبیب خبر کی امی ہے زہرا حبیب گھر جمی ہے زہرا لمبی گل نہیں کرنی چاچا جی ہاں تو چلے رہا ہے دری جاگ دے ہو اے جھولی ہے اے باطل دی موت اے جھولی سر جی پڑھنا تو میں ہونے مار صاحب تجھے سمجھے قصیدہ مکائی کھڑا ہو سی لالا جی قصیدہ تا ہون پڑھسا ذرا میرے پاس رکھا ہے میں او مصرا پڑھا میں کو اللہ دے فرشتہ ہداد لے ویل جھولی اے مخدوما جھولی عرش نو اللہ اج شبیر دے کی جھولی بن گئی پاک مصلا ہاں تجھے حیدری سر چوائے جھولی اے مخدوما دیے جھولی عرش مو اللہ عرش پیر دکی دے جھولی بڑھ گئی پاک مسلح این جھولی پاک نماز اللہ کو منوایا ایسا سجدہ کی اللہ فرش تے وے کھڑا حیدری جھولی دے وچ اللہ دا نور جھولی دے وچ اللہ دا نور جھولی دے وچ آؤ شفقت بھائی ذاکر مولا دے ساڈے تے مہمان ہیں جتنے بھی ذاکر ہیں ساڈے مہمان ہیں شفقت میرا چھوٹا بھائی ہے منتظر چھوٹا بھائی ہے مولا دے بہترین مدا خان ہیں سپر ہٹ میری پھرتیاں چیک کیتیاں ایک میرے آگے پھرتیاں مکن دیا نا تو میں سوزی ریموٹ کرا لے پیر ہوے او ایسا پیر ہوے جاگ دے ہو پیر ہوے تسے نہ بولو شفقت میرے براہ کو پتہ ہے میں نہ کسی دے پنڈال دے پنڈال کھڑے کر دیتے نیٹ شفقت یو نو میرا براہ ہے پیر ہوئے او ایسا پیر ہوئے او پیر ہوئے او ایسا پیر ہوئے پیر ہوئے او ایسا پیر ہوئے پیر ہوئے او ایسا پیر ہوئے پیر ہوئے او پیر نہ ہوئے جڑا روزہ نہ پکڑی وے او پیر ہوئے آؤ لگو میں کو پتہ بھوک لگی اسے لنگر تے گیا بھائی بہت تشریف رکھو کر رہے ہو چل چنگا ہو گیا ہوں بھی آ لنگر میرے نال ہوں
اے ڈری پیر ہوئے جیڑا پکڑی وے نا جیڑا مری وے نا اے چار چینل پیران دے پیچھو لگی ہوئے خبریں جیڑے دے دیو نا خبرا چار چینل اللہ دی قسم میں روزانہ سما ٹی وی ایکسپریس ٹی وی تے او کیڑی ٹی میں سر عام والے روزانہ ایک نہ ایک پیر پکڑی ودے ہوندے اگو اگو پیر پچھو پچھو پولیس روزانہ مری نے اللہ دی قسم اے مڑی ماما بہنی تسی بچو اے بھی بہو پیراں کول ویندی سارے گھر دی کہانی ہے یار تسی بچو انہاں ڈکیتاں تو بچو انہاں لٹیریاں تو بچو تسی بیبیاں خصوصاً بچو انہاں دے ڈھیر کام ہوندے پیراں نال کئی نے سس مرواونی ہوندی کئی نے پیر ہووے ہوئے سا پیر ہووے پیر ہووے ہوئے سا پیر ہووے پیر ہووے مولا عباس زندگی اے ڈری جینا پیر ہووے ہوئے سا پیر ہووے پیر ہووے ہوئے سا پیر ہووے پیر ہووے ہوئے سا پیر ہووے جیڑا بارا امام دیاس ہووے نا جیندا مولا عباس ہووے لالے عباس ہووے او خون ہووے خون ہووے او خون ہووے ایسا خون ہووے جیڑا ازلا تو غیرت شناس ہووے نا جیندا مولا عباس ہووے حیدری ہن مجمع شفقت علی انہاں دے چہرے دیکھ لالے اندے اے ملتان ہے شفقت میرا وطن ہے اے میرے لالے ہی نہیں ہنا میں کو ذاکر بنائی ہنا دے وچ میں چھوٹا جی عام تے ذاکری کرن لگا میرے پاس طریقہ ہے پیر ہوئے تا ایسا ہوئے ورنہ بے شک نہ ہوئے پیر دا بایو ڈیٹا تا مضبوط ہوئے پوچھو وسیم عباس کی وے بابا نما دے ہوئے نانا کلا ام البنین ہوئے ماں عرضی بطول کرے اللہ قبول کرے زینب بھی آکھے پیرا تجھے ہے ڈری بابا نبا بے ہوئے نانا کلا بے ہوئے امال بنی نوے ماں عرضے بطول کرے اللہ کا بول کرے زینب بھی آنکھیں بھیرا لال ہوئے اوے سا لال ہوئے اوہ لال ہوئے اوے سا لال ہوئے جے کو ہر سے بابے دی راس ہوئے جیندا مولا عباس ہاتھ بلا کر کے ہے نری بڑی مہربانی مہدی بھائی مہربانی شفقت بھائی پیر ہوئے ڈبا پیر نہ ہوئے بڑا پیر نہ ہوئے کچھوا پیر نہ ہوئے ایک بندہ ٹویا کھاٹ کے وچ کچھوا پائی بیٹھا ہے تے ٹی وی والے لکھا ہے آ کے اوتے پائی تن پاک دا نام لکھو ہے کچھوے تے اللہ دا نام لکھو ہے خبریں والے جناب خوردبینا چاہ کے آ گئے انہاں نے ڈٹھا شائی کوئی نہ ہو تے بندے کملے بندے پیویں پے گندا پانی ای ایسا تساں میں ادا بچو سائنسی دور ہے میڈیکل سائنس دا دور ہے بچو ہی نہ پیراں تو پیر ہوے تا انج دا ہوے جنت قریب کرے اللہ نصیب کرے غازی دے علما دی شان مرکد دی رات فل سرات کافی ہے غازی دا نام ہاں تجھے اس کے اباس کو ایک بار رسن کرتا ہے
مصیبتوں میں تفر کرتا ہے، میں تو پرچم کو سناتا ہوں مصیبت اپنی، نہ جانے پھر کون کے غازی کو خبر کرتا ہے۔ ہاں تجھے حیدری لاج رکھے، او جیڑا لاج رکھے لاج رکھے۔ اندا کافیا ونجاون دا نہیں، عباس مولا دا جیڑا کافی ہے نا، یہ بڑا اوکھا ہے، خود ذرا غور کرے۔ لاج رکھے او جیڑا لاج رکھے، او لاج رکھے او جیڑا لاج رکھے، جے کو اپنے ملنگاں دا پاس ہووے، لاجندا مولا عباس ہووے۔ ہت بلند ہے دری چاون صاحب، تسا اٹھی کے نعرے مرے سو انشاءاللہ اگلی مجلسہ تے بی بی دا صدقہ ہے دری۔ سر جی مہربانی جی، سر جی ایک منٹ دکھائے، اجن میں فضائل لے چاں تے پتہ نہیں میں کتنا پڑھنے، میرے پاس دکھائے۔ رب دے ایک دستور ہے شفقت مولا دے ذاکر ہو، جڑن کوئی جوان ونجیا نا میدان جنگ وچ تے او رجز پڑھدا ہے، رجز رجدا دے اپنا بایو ڈیٹا دساونا، میں فلاں ابن فلاں، تاکہ دشمن پریشرائز ہو جائے، تاکہ دشمن پریشرائز ہو جائے۔ اللہ پاک دی قسم ہے 11 سال دا غازی، اللہ تا کو آباد رکھے، اللہ تا کو وسدہ رکھے، 11 سال دا میرا مولا، اللہ دی قسم ہے عباس شفقت بھائی، 11 سال دی عمر وچ غازی پیو دی وردی پائی، عباس کو فٹ آئی یا علی، عباس گھوڑا زین، گھوڑا عباس میدان چ گھوڑے تے سوار ہو کے آئے، عباس چکر کٹے آئے، تلوار نے آمی چو چھکیے، جنگ سفین چ عباس رجد پڑے آئے، او ملتان لے او کیڑا میں دسے نا، جنگ سفین اتے گھوڑے دی زین اتے کیتی ہے غازی صدا، بابا علی ہے میرا دادا سخی ہے میں بھی عشیر ہے خدا۔ ہاتھ چاہے دری لگیے تا کوئی طبیعت لگی ہے چہرے تو یار ٹھیک کرو، تھوڑی مہربانی۔ ہاں میں دیکھو کتنا محنت نال تارے کول پڑھدا کھڑا، چہرے اویں کھلاؤ چنا علی ولی اللہ جی۔ سر جی پل سنوا لینا، جنگ سفین اتے گھوڑے دی زین اتے کیتی ہے غازی صدا، دشمن دا ستیا وی نا سووے، نا جیندا مولا عباس ہووے۔ اچھا کل میں قصیدہ پڑھتا آئی، لیکن آج میرے کو مجمع بہت سارا ہے، کل میں اینڈ دے پڑھیا آخر پڑھیا آئی۔ میں 29 جولائی نارتھ ہیمپٹن ایک قصیدہ شروع کیتا آئی، نارتھ ہیمپٹن لنڈن انگلستان ایک ٹاؤن ہے نارتھ ہیمپٹن، جتھے مجلس ہوندی ہے بڑی بڑی، پاکستان منتظر بھائی بھی ہیں، رتن شوکت بھائی تے سارے، ذاکر وسیم بلوچ اقبال شاہ انہاں سارے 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 اکٹھے۔ 29 جولائی کو شور آئی، روک سکو تو روک لو، تبدیلی آئی ہے، نہیں سمجھے یار، روک سک ایک منٹ یار، یہ مطلب قصیدہ تو پڑھن دے جان، اللہ زندگی کری ہنے پڑھدا۔ سر جی روک سکو تو روک لو، بولیں دے نہیں، روک سکو تو روک لو، بولو تو صحیح، تبدیلی آئے گی، ضرور آئے گی۔ پرائم منسٹر صاحب تبدیلی گھن آ سن، ڈیم بڑے سن،
پرائم منسٹر صاحب سارے قرضے لے سن یہ نکے نکے بال تے سوا سوا لاکھ کا قرض ہے چھوتے تے قرض تے بیبیاں دیاں جھولیاں جڑے وہ ہی قرض آئی ہیں پہ میرا لے قرضے سارے لے ونجن اسا آزاد ہو جاؤں لیکن اسا ہے شیعان حیدر کرار ساڑیاں سوچاں اپنیاں سارے خیالات اپنے اسا سپیشل قوم ہے ہیلو تسا سپیشل لوگ ہو اور سر تسا وی آئی پی لوگ ہو تسا سپیشل ہو تسا سپیشل رس ہو تہاڈی سپیشلٹی کوئی نہیں ختم کر سکتا تسا ہمیشہ سپیشل ہو کیونکہ تہاڈا مرشد علی ہے تہاڈا لیڈر حسین ہے انہاں کے روک سکو تو روک لو تبدیلی آئی ہے جڑا میں جواب دیتا سنواواں تبدیلی مشکل ہے ذرا میرا جواب سنے چہرے ٹھیک کرے تا سمجھ آسی تبدیلی مشکل ہے تو کیسے لائے گا تبدیلی آئے گی جب مہدی آئے گا ہاں تجھے حیدری تبدیلی مشکل ہے تو کیسے لائے گا تبدیلی آئے گی جب مہدی آئے گا تبدیلی مشکل ہے تو کیسے لائے گا تبدیلی آئے گی جب مہدی آئے گا تبدیلی مشکل ہے تو کیسے لائے گا تبدیلی آئے گی جب مہدی آئے گا یہ پرچم غازی کا گھر گھر لہرائے گا تبدیلی آئے گی جب مہدی آئے علی لال کلندر منسٹر صاحب کپتان جی انہ امام حسین دے نوکراں دا میسج سارا مشورہ قبول فرماؤ تے میں پیا دا میرے پاس لکھا ہے دل سے یہ اظہار کرے من سے بھی اقرار کرے پھر تبدیلی آئے گی تو چودہ سے پیار مرضی والے ہو یار مرضی والے ہو حیدری یار جی نے میرے کو داد نہیں دیتی انہیں مطلب ہے میرے مشورے تے راضی کوئی نہیں سر جی کپتان جی سن لیا میرا ایک قصیدہ ہی 15 لاکھ بندہ لائک کر چکے قصیدے کو سن چکے کپتان جی بھی سن لیا ہے دل سے یہ اظہار کرے من سے بھی اقرار کرے پھر تب دل آئے گی تو 14 سے پیار کر سر چوہے میں نے کو روکیا کیوں ہے ریموٹ میں کروائی ہی گا لوگ میں جلدی جلدی روک وجہ میرے پاس ہے کہ میں او 70 پڑھ سا بول نہ سکے ہاتھ کھڑا ضرور کرے او پاکستان دا مجمع میں سچ بھی یاد ہے دل سے یہ اظہار کرے من سے بھی اقرار کرے پھر تبدیلی آئے گی تو 14 سے پیار کر مجلس بھی آزاد ہو اور مولا کی یاد ہو تیرے پاکستان میں ماتم زندہ باد تجھے حیدری یا علی بولو میرا مشورہ کیسے ہے سر جی بولو تو صحیح مجلس بھی آزاد اور مولا کی یاد ہو تیرے پاکستان میں ماتم زندہ باد ہو اللہ تعالیٰ سے تو رتبے پائے گا تبدیلی آئے گی جب مہدی آئے دعا پیا منگنا منگو دعا سارا مجمع میں پیا دا جشن کی وہ رات ہو خوشیوں کی بارات ہو آئے میرا بار غازی مولا ساتھ ہو میرا مشورہ پسند نہیں آیا ہاتھ تک کھڑا کرو سر تبدیلی دی آخری 70 شفقت عباس میرے بھائی در غور سن ملک جی سر بلا حیدری جشن کی وہ رات ہو خوشیوں کی بارات ہو آئے میرا بار وہ
की बारात हो, आए मेरा बारह गाजी मौला सात हो, कायम का इंसाफ हो, कायम की तलवार हो, और बीबी के सामने दुश्मनों पे वार हो, कातिल बीबी का जब पकड़ा जाएगा तब दीदी आएगी, जब महदी आए हाथ चाहे दरी बस कर वसीम अब्बास बस कर अपने आप को आदत ही नहीं, बस भाई मेरा भाई शफकत अब्बास है, साडा मेहमान है, मैं कतई तौर पर मेरा सिर ते कुरान है, मेरी आदत ही में पढ़न दी, मैं भी बंदे च पढ़ा तो मैं ही पढ़ता, मैं मेरा एक अपनी मेरी एक तबीयत है, मेरा मिजाज है शफकत अब्बास, मेरा कतई ये मिजाज नहीं कि मैं अपने बाद वाले मेहमान को या अपने मेज़बान को मैं मेरा ये मेरा अल्लाह जान दे मेरा एक काम ही नहीं कि मैं उनको औखा करा, मेरी तबीयत ऐसी यार मेरी मजबूरी है, लिहाजा मैं इन्हें मेरा एक शुरू दी मेरी रूटीन है, 20 बंदे होवन या 20,000 होवन मैं मौला का जिक्र बड़ी खलूस नीयत नाल करूँ, यार तुसे तो नाराज सी गए हो यार, मैं इस तो बाद मसाए पढ़दा, मैं एक कसीदे का सिर्फ एक मिसरा पढ़ना, वो सिर्फ एक मिसरा, मेरे को बहुत सारी फरमाइश है, मैं उनका सिर्फ एक मिसरा, रहमान की वो रहमत है, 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 कुरान की वो आयत है, रहमान की वो रहमत है, कुरान की वो आयत है, रहमान की वो रहमत है, कुरान की वो आयत है, रहमान की वो रहमत है, कुरान की वो आयत है, इस्लाम की वो ताकत है और 14 की अजमत है, इस्लाम की वो ताकत है और 14 की अजमत है, मौला है आपका रहबर है, अरे शिया वो अली असगर है, मौला है आपका रहबर है, अरे शिया वो अली असगर है, मौला है आपका रहबर है, अरे शिया वो अली असगर है, तुझे नारा है दरी, ये पाक चमन से आया नूरे गुलशन से आया, ये पाक चमन से आया नूरे गुलशन से आया, लेकर मकबूल दुआए मासूम अदन से आया, ले मैं तो नहीं चुप, तू के समझा, मैं कोई आम कसीदा पिया पढ़ता, मैं बाबुल हवाई दा कसीदा पिया पढ़ता, मेरे पास तरीका है, ये पाक चमन से आया नूरे गुलशन से आया, लेकर मकबूल दुआए मासूम अदन से आया, शब्बीर ने आकर देखा हाथों में उठा कर देखा, शब्बीर ने आकर देखा लगा कर देख और नैन मिला कर दे, बेटा है ये मेरा दिलबर है, मेरे घर में ये मेरा हैदर है, हाथ चना रे हैदरी, हो सर जी बड़ी मेहरबानी, बड़ी मेहरबानी, अल्लाह मियां तकवा बात ते शाद रखे, खाले के कहना तड़ियां जिंदगियां दराज फरमावे, मेरी पाक सैन जी भाई ओ नहीं आज माजरत, मेरे भाई माजरत, प्लीज़ मेरी गल सुनो, प्लीज़ थोड़ी मेहरबानी, मेरे को बहुत सारे फरमाइश हैं, वो कसीदा मेरे जड़े सोजिए नवे, वो कसीदा पुराना ही मेरे सोजिए को याद कोई नहीं,
ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਮੈਂ ਵੱਲ ਅਗਰ ਜ਼ਿੰਦਗੀ ਰਹੀ ਤਾਂ ਮੈਂ ਤੱਕ ਸੁਣਵੇ ਸਾਂ ਅੱਜ ਦਾ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਮਸਾਇਬ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਉਹ ਮਸਾਇਬ ਮੇਰੇ ਕੋਲ ਭਾਈ ਨੇ ਆ ਕੇ ਲੇਕਿਨ ਤੁਸੀਂ ਕੱਲ੍ਹ ਕੋਈ ਨਾ ਆਵੇ ਕੱਲ੍ਹ ਮੈਂ ਗਾਜ਼ੀ ਅਬਾਸ ਪੜ੍ਹ ਗਿਆ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਖਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਤੱਕ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦੇਵੇ ਮੇਰਾ ਮੌਲਾ ਤੱਕ ਆਬਾਦ ਤੇ ਸ਼ਾਦ ਰੱਖੇ ਅੱਜ ਜਿਹੜੇ ਫਰਮਾਇਸ਼ ਜਿਸ ਮਸਾਇਬ ਵਾਸਤੇ ਮੈਂ ਗਵਾਖਾ ਗਏ ਉਹ ਮਸਾਇਬ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਉਹ ਵੀ ਕਸੀਦਾ ਮੈਂ ਕੱਲ੍ਹ 5-6 ਕਸੀਦੇ ਪੜ੍ਹੇ ਹਨ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਬਸ ਮੂਮਿਨ ਆਉਂਦੇ ਰਹੇ ਅੱਜ ਵੱਲ ਹੁੰਦੀਆਂ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਬਸ ਮਜਬੂਰੀ ਹੈ ਮੈਂ ਕਹਿੰਦੀ ਮੈਂ ਇਹਨਾਂ ਤੋਂ ਮਾਦਰਤ ਕੀਤੀ ਇਹਨਾਂ ਤੋਂ ਮਾਦ ਯਾ ਹੁਸੈਨ ਹੈ ਵਾ ਵਾ ਹੁਸੈਨ ਹੈ ਅੱਜ ਵੇਖ ਦੁਨੀਆ ਤੇ ਜਾ ਜਾ ਹੁਸੈਨ ਹੈ ਯਾ ਹੁਸੈਨ ਹੈ ਵਾ ਵਾ ਹੁਸੈਨ ਹੈ ਯਾ ਹੁਸੈਨ ਹੈ ਵਾ ਵਾ ਹੁਸੈਨ ਹੈ ਅੱਜ ਵੇਖ ਦੁਨੀਆ ਤੇ ਜਾ ਜਾ ਹੁਸੈਨ ਹੈ ਅੱਜ ਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਬੜਾ ਵੱਡਾ ਸਾਬਰੇ ਯਾ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਵੱਡਾ ਕਰੀਮ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈ ਸਲਾਮ ਦੀਆਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਉਹ ਮੁਲਤਾਨਾ ਲਿਓ ਮੈਨੇ ਪਾ ਤੇਰੀ ਕਹਿ ਪਹਿਲੇ ਨਮਾਜ਼ ਹੈ ਨਮਾਜ਼ ਕੋ ਬਚਾਇਆ ਰੋਮਣ ਵਾਸਤੇ ਤਾਂ ਲਫ਼ਜ਼ ਹੁਸੈਨ ਹੀ ਬੜਾ ਹੁਸੈਨ ਬੜਾ ਵੱਡਾ ਕਰੀਮ ਪਹਿਲੇ ਨਮਾਜ਼ ਹੈ ਨਮਾਜ਼ ਕੋ ਬਚਾਇਆ ਸਜਦਾ ਅਜ਼ੀਮ ਹਾ ਅਜ਼ੀਮ ਕਰ ਵਿਖਾਇਆ ਸਜਦਾ ਅਜ਼ੀਮ ਹਾ ਅਜ਼ੀਮ ਕਰ ਵਿਖਾਇਆ ਬਾਤਿਲ ਦੇ ਨਾਲ ਲੜਨਾ ਹੱਕ ਨਾਲ ਹੱਕ ਤੇ ਖੜਨਾ ਬਾਤਿਲ ਦੇ ਨਾਲ ਲੜਨਾ ਹੱਕ ਨਾਲ ਹੱਕ ਤੇ ਖੜਨਾ ਗੈਰਤ ਦੇ ਨਾਲ ਮਰਨਾ ਦੱਸਿਆ ਹੁਸੈਨ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੁਸੈਨ ਵੱਡਾ ਮਜ਼ਲੂਮ ਕੋਸ਼ਿਸ਼ ਤਾਂ ਕਰੋ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਅਲੀ ਭਾਈ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਬਾਤਿਲ ਦੇ ਨਾਲ ਲੜਨਾ ਹੱਕ ਨਾਲ ਹੱਕ ਤੇ ਖੜਨਾ ਬਾਤਿਲ ਦੇ ਨਾਲ ਲੜਨਾ ਹੱਕ ਨਾਲ ਹੱਕ ਤੇ ਖੜਨਾ ਗੈਰਤ ਦੇ ਨਾਲ ਮਰਨਾ ਦੱਸਿਆ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਕਿਵੇਂ ਸਾਬਰ ਮੈਂ ਦੱਸਣਾ ਸਾਬਰ ਜਹਾਨ ਤੇ ਹੁਸੈਨ ਜੈਸਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਬਰ ਜਹਾਨ ਤੇ ਹੁਸੈਨ ਜੈਸਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮਜ਼ਲੂਮ ਲਬਸੇ ਤਲਬਣਾ ਐਸਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤਿਆਰੀ ਕਰੇ ਬੀਬੀਆ ਪੁੱਛੋ ਕਿਉਂ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਚਾਕ ਵਿੱਚ ਖੈਮਿਆਂ ਦੇ ਆ ਕੇ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਚਾਕ ਵਿੱਚ ਖੈਮਿਆਂ ਦੇ ਆ ਕੇ ਗੱਲ ਨਾਲ ਭੇੜੀ ਲਾ ਰੋਂਦਾ ਹੁਸੈਨ ਕੀ ਬਾਤ ਹੈ ਕੋਈ ਬੜੀ ਕਬੂਲੀਅਤ ਹੈ ਅੱਜ ਮਜਲਿਸ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਚਾ ਕੇ ਵਿੱਚ ਖੈਮਿਆਂ ਦੇ ਆ ਕੇ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਚਾ ਕੇ ਵਿੱਚ ਖੈਮਿਆਂ ਦੇ ਆ ਕੇ ਗੱਲ ਨਾਲ ਫੇਣ ਲਾ ਕੇ ਰੋਂਦਾ ਹੁਸੈਨ ਉਹ ਮੁਲਤਾਨਾ ਲਿਓ ਕੁਰਬਾਨੀਆਂ ਸੁਣ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਭੇਣੀ ਦੇ ਬੁਰਕਿਆਂ ਦਾ ਮਾਣ ਚਾ ਕੁਹਾਇਆ ਚਮਕ ਤਲ ਚ ਸਮਾਇਆ ਨਹੀਂ ਗਾਜ਼ੀ ਦੇ ਬਾਜ਼ੂ ਚਾ ਕੇ ਕਮਰ ਝੁਕਾ ਕੇ ਗਾਜ਼ੀ ਦੇ ਬਾਜ਼ੂ ਚਾ ਕੇ ਆਪਣੀ ਕਮ
کمر جھکا کے خالی مشک اٹھا کے غلیا حسین میں نو کرا غازی دے بازو چا کے کمر جھکا کے غازی دے بازو چا کے اپنی کمر جھکا کے خالی مشک اٹھا کے غلیا حسین ملہ سلام اخیر دا زینب او التیزن مشکل میلے سیادہ دا مہمان کھڑا ایک لحظے دا او ٹوروے سنماد دیویلے سیادہ دا میڈا جیون کی دے دل نہیں آدھا او میڈے تور گئے پتار اربیلے او ہے ساری لاج مہاری کون وطا جن تے بیڑا کیا بات ہے سن سو دو دے دو باندھ میں پڑھ سا مہدی بھائی شفقت بھائی قاضی صاحب بسم اللہ دا ثواب اونے انہاں دے استاد بھٹی صاحب بھائی جان جڑے بزرگاں کو سن دے آئے داویں دا نہیں ہے ماتم کرے میری ماما بیٹی میں باندھ پڑھ سا رل کے ماتم کرے کہیں پاچو وی ہزار دا دستا ہے حسین دھیاں تے بھیڑی کو مل کے آئے کئی پاسو پندرہ ہزار دا دستا یک دم فوجے شور ہویا ہے بی بی آدی اما ون پتا کر شور کی آئے فیزا واپس ولیے ماتم کر کے آدی ہے ودہار کوئی آد ہے او لہے گیا ہے او ویچ بان دے پیو سغرا دا او شاہ زین دلا دیا آئے او نواری او چایا نام عباس میاں دا ماتم سیادہ دا ہے اور پکڑے کون رکاب مہدی او تین باچو صاحب وفادہ او میں کوپا کتھی گئے اور نہیں بچدہ اتے برکا آن ہو گئی مجلس پانی دے میرے پاس ریکھ ہے دو دے دو بند پڑھ سا میں صرف میں دو دے دو بند پڑھ سا آئی دی میری ذاکری صرف دو بند قبضہ تلوار تے متھا ہے امام حسین دا میرا اللہ میرا اللہ میرا اکبری لے لے کیڑے خیال ہے چھو میرا اللہ اللہ جوانیہ نصیب فرمائے میرا اللہ میرا غازی لے لے دیکھو پرانی ذاکری سنو ماما جدہ لفظ غازی آئے نا اللہ دا عرش حلے ہے مہدی بھائی آواز آئی جبریل میرا حسین عباس واسطے مو جائے جبریل دی شکل بنا میدان جوان میرا حسین راضی تھی سی عباس دی شکل بنا کہ جبریل آیا ہے سلام کیتا ہے حسین جواب دیتا ہے دکھا نہیں سیادہ دے میرے ویر دی شکل دا پاک فرشتہ او دے جلدی چھوڑ میدان او متا غازی سمجھ کہ پانی منگے او کوئی میڈا بال نادانے او لگی خبر جے فضل دی نہیں آدھا ماتا نوکہ نا پانی بس مو گئی مجلس خان صاحب اے میں تھوڑے واسطے دعا پیا منگنا علی تھوڑے واسطے دعا پیا منگنا میرا اللہ امام حسین دی غربت دا واسطے حسین ذات دا غریب نہیں لیکن والوی یادہ حسین دی غربت شفقت عباس حسین کوئی ذات دا غریب ہے بی بی صغرا دے بھی چھوڑے دا واسطے کہ نہ مومنہ کو بھی نہ غمہ تے دکھے چھنا روحاں میں
میں ای مار بھائی مار صاحب میں اس اپنے واسطے دعا منگائے میں اس بانتے میرے قرآن تے ہاتھ تھے میرے سر تے قرآن ہے میں جھوٹ بولا میں کو وڈی سین معاف نہ کرے دامی دنی مجل سموک گئی ہیں جیڑا میں وین ہون پڑھن لگا دامی دنی مجل سموک گئی ہیں اس تو بعد زاکری ہوئی نہیں نہ میرے چھ پڑھن دی جرت رہی نہ مومن ہی سنن دی ٹبے تو آواز آیا ہے میں تیرا نانا محمد او میرا حسین میں آ گیا مانگ میں فردا سن دے بیٹھے ہو سن دے بیٹھے ہو مانگ میں فردا اکبر جیوا دیوا ارے سو بی بی ماتا دی منگوا دیوا علی عباس حسین دا اکبر منگیا ہے ندھی دا ملنا منگیا ہے سید منگیا کیا ہے سیدا دا خالق مخلوق دی مرضی دا نمی آدا پتار جیوا دے ایمارو بن کنڈیا لے ویچ نمی آدا تھی منگوا دے سیادہ دے جے پھر سکدے تا خالق تو ایک گالیا منوا دے او لوح محفوظ دی تختی تو